اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم صلوات الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين پاڪان جي ذات تي صلوات اس کو خدا نه بخشي گا ايسا ڪيي بغير. توجه نياز حسين حقيقت آهي هن ذڪر ۾ ڳائڻ وڏي عبادت اٿو هر مجلس کي هر جشن کي هر آل محمد جي پروگرام کي زندگي جو آخري پروگرام سمجهندا ڪيون. الاء ايندڙ سال پروگرام نصيب ٿئي الاء نه. حقيقت جو ايمان عقيدو آ ۽ اها ئي ڳالهه ته 5 12 14 هتي موجود ٿو. اڄ توهان اسان جي چهرن ڏي ڏسن ٿا ته ڪهڙي ادا ڪهڙي ادادار جو ڪهڙو چهرو ڪهڙو چهرو آ. بسم الله هن ذڪر ۾ ڳائڻ وڏي عبادت اٿو. مان چيو اس ڪو خدا نه بخشي گا ايسا ڪيي بغير. اهڙي رباعي آ انشاء الله دعا به ڏيندو داد به ڏيندو. بسم الله ملي ڪري نعرہ حيدري. اس ڪو خدا نه بخشي گا ايسا ڪيي بغير جو مر گيا حسين پي گريا ڪيي بغير جو مر گيا حسين پي گريا ڪيي بغير پاني کا ايڪ قطره ڀي پينا حرام هي زهرا ڪي قاتلون پي تبرا ڪيي بغير. بسم الله سڀ ملي ڪري اڳيان پويان نياز حسين حيدري. بسم الله بسم الله هي پاڻي سائين جي سائڻ جي ملڪيت آهي. سائين جي دشمن تي پهريون لعنت ڪيو پوء پاڻي پيئو. بسم الله بسم الله 72 ڪي مقابل ٿي ڪربل ۾ جو لعين جيڪي مولا حسين جي عزاداري ۾ شريڪ نٿا ٿين ۽ جيڪي مولا حسين جو نياز نٿا کائن وجه ڪهڙي آهي؟ توجه نياز حسين 72 ڪي مقابل ٿي کربل ۾ جو لعين شبير ڪي ماتم ۾ وو آيا نهين ڪرتي. توجه نياز حسين شبير مولا ڪي ماتم ۾ وو آيا نهين ڪرتي اور جن ڪي بڙو ني مال کايا هو يزيد ڪا وو لنگر حسين ڪڀي کايا نهين ڪرتي. بسم الله بسم الله بسم الله اهو حق هوندو آهي ذڪر کي ٻڌڻ جو ڏسو هر عزادار جو چهرو گل وانگر ٽڙيو پيو آهي ۽ اها ئي حلال جي علامت هوندي آهي. بسم الله ملي ڪري خاندان زهرا تي صلوات اللهم صل علي محمد وآل محمد. او دنيا تي نعمت آ جاگير علي اڪبر. بسم الله دنيا تي نعمت آ دنيا تي نعمت آ جاگير علي اڪبر. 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 ڇا مومن جي جنت آ جاگير علي اڪبر. بسم الله بسم الله سڀ ملي ڪري اڳيان پويان نياز حسين هٿ بلند هي مومن جي جنت آ جاگير علي اڪبر. مومن جي جنت آ جاگير علي اڪبر. بهترين مصرعو چاچا موري حسين توجه ڪجو دل سان دعا به ڏيندو داد به ڏيندو ليڪن شرط آهي توجه نياز حسين. ڀاء زماني ۾ اسلام جو باني آ هڪ ڀيڻ جي محنت آ جاگير علي اڪبر. بسم الله بسم الله. بسم الله معرفت روئاريندي. بسم الله. هڪ ڀيڻ جي محنت آ جاگير علي اڪبر جاگير علي اڪبر جاگير آ زينب جي جاگير علي اڪبر جاگير آ زينب جي زينب جي ملڪت آ جاگير علي اڪبر. بسم الله شاعر واد شاعر جي محنت وارو مصرعو توجه ڪجو نياز حسين واقعو جيڪو آ ٻچي ٻچي کي ياد آهي جناب حر وارو هڪڙي رات ۾ جهنم ڇڏي ڪري جنت ۾ داخل ٿيو توجه ڪجو نياز حسين بهترين مصرعو شاعر لکيو آهي. ڪلهه تائين مقدر ۾ جاويد جهنم هي ڪلهه تائين مقدر ۾ جاويد جهنم هي اڄ حر جي قسمت آ جاگير علي اڪبر.